بخشیسی تے ول تیری ساری دعا میت دے حق وچ قبول تھیسی۔ توجہ ہے۔ اے اللہ، ساکوں بخش جتنا زندہ ہیں، و میتنا، جتنا مر ڳئے، اللہ سارے کوں بخش، و شاہدنا، اے اللہ جیڑھے جنازے وچ حاضر ہن، شاہد ہن۔ حاضر، توجہ ہے۔ جیڑھے آئے کھڑے اللہ انہاں کوں بخش، و غائبنا، یا اللہ جیڑھے نی آئے انہاں کوں بخش، و صغیرنا و کبیرنا، اللہ سئیاں چھوٹے کوں بخش تے وݙے کوں بخش، و ذکرنا و انثانا، توجہ کراہے، اے اللہ مردیں کوں بخش تے بیبیں کوں۔ ہݨ میں تہاݙے کول پچھدا، فیصلہ تساں کرو۔ اے اللہ اساں جیندے کوں بخش، موئے ہوئے سارے کوں بخش، جنازے وچ آوݨ والے کوں بخش، جیڑھے جنازے وچ نی آئے انہاں کوں بخش، چھوٹے کوں بخش، وݙے کوں بخش، عورتیں کوں بخش تے مردیں کوں۔ آخر کیا آکھیس؟ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ آخر وچ آکھے، اے اللہ میری زندگی اسلام تے، تے میرا خاتمہ۔ اوندے واسطے کیا منگے؟ اخلاص دا معنی کیا ہے؟ جیندی خاطر آیا کھڑی، جنازہ پڑھی کھڑی، ایندے واسطے نبی سئیں دا فرمان ہے، ہݨ اخلاص نال خالصا ہݨ ایندے واسطے دعا منگ۔ عبادت تھی ڳئی ہے مکمل، سلام پھری ڳئے، مقتدی پھیری کھڑن، امام پھیری کھڑے، صفاں توڑی کھڑن، ہݨ ایندے واسطے منگو خالصا دعا، خالصا ایندے واسطے، اے اللہ، اللہم نور قبرہ، اللہم یسر امرہ، اللہم سہل حسابہ، اللہم وسع مدخلہ۔ ہݨ خالصا ایندے واسطے منگ۔ اللہ ایندی قبر کوں روشن فرما۔ اے اللہ نکیرے دے سوال و جواب ثابت قدمی عطا فرما۔ اے اللہ، نبی پاک دی آمد دی برکت نال ایندی قبر کوں قیامت تک روشن فرما، وسیع فرما۔ خدا دی قسم ہے، قبر تنگ ہئی، میرے آقا تشریف جو گھن آئن، قبر وسیع تھی ڳئی ہے، حد نگاہ تک کھلی تھی ڳئی ہے، ݙیکھا نہیں رہ ڳیا۔ جے ہئی سچا عاشق، قبر اتنا کھلی تھی ڳئی ہے، اٹھائی کھڑے، ہاتھی ٻدھی کھڑے، نبی دی ذات تے درود۔ سب توں سوہݨا عمل ہے درود پاک والا۔ ہک حدیث پیش کراں گا، متن ہیدو تے عمل چا کرو۔ درود پاک دے فضائل دے لحاظ نال۔ جیڑھا درود پڑھے ہک مرتبہ، اوکوں حج مبرور دا ثواب، مبرور مقبول دا ثواب، درود دی برکت۔ ݙوجھا فائدہ غلام آزاد کرݨ دا ثواب، تریجھا فائدہ ہے ہر لفظ دے بدلے جنت وچ گھر۔ درود دا فائدہ ہے۔ پڑھدے نبی سئیں دی ذات تے درود ہیں، حج مبرور دا ثواب بھی مل ڳئے، غلام آزاد کرݨ دا ثواب بھی مل ڳئے، ہر لفظ دے بدلے جنت وچ محل۔ شک والی ڳالھ نہ، پک والی۔ ذمہ واری نال عرض کریساں، یوم حساب دے ݙینہہ لوائے حمد دا سایہ ہی نصیب۔ جݙاں نفسو نفسی دا عالم ہوسی، سورج سوا نیزے دے برابر، زمین پگھل کے تانبے دی طرح گرم۔ لیکن اوں ݙیہاڑ سائے دی ضرورت ہوسی، جیڑھا درود پڑھدے، درود دی برکت نال لوائے حمد دا سایہ نصیب تھیسی۔ او جھنڈا جیڑھا اللہ نے اپݨے محبوب دی ذات نال مختص فرمائے، اوندے سائے تلے ہوسی۔ پنجواں فائدہ اے ہے، اوں بندے دا چہرہ لیلۃ البدر دی طرح، جیویں چوݙہویں دا چندر چمکدے، اوندا چہرہ ہی۔ پلو ٻدھ ونڄو۔ آخری فائدہ، سب توں وݙا فائدہ۔ درود پڑھݨ والے کوں قیامت آلے ݙیہاڑ نبی سئیں دے ہتھ وچ، نبی سئیں دے ہتھ وچ جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، آگ سے محفوظ ان کا تن بدن رہ جائے۔